سبحان الله پاک نبی امام الانبیاء محمد فرمائے جنت جوان دا سردار ابو حسن ابو حسین جوان سبحان الله دادیا تو سبحان الله جو امام الانبیاء محمد مصطفی پاجے بچن دے لا دا نغریا بلا پاجے چاچے دے لا دعا کد غریا ننا بلا پاجے نیاں دے لا دا نغریا اما دے نبی پاک محمد کریا صلی اللہ علیہ وسلم دے حیات دی رب کے پیاری دی ویا اما رکیا نبی دی حیات دی ویا رب کے پیاری دی ویا اما ام کلثوم نبی پاک دی حیات دی ویا رب کے پیاری دی ویا ان دے لا جو نبی پاک محمد کریا پان کھریا ماں باپ دے چھوڑ رانا تو ہستی جو نبی تو وسطی جو نبی تو علاقے جو نبی تو قوم جو نبی تو خطے جو نبی تو تمیز جو نبی تو علاقے جو نبی تو زمانے جو نبی پر محمد مصطفی تو نبی شمال جو نبی جنوب جو نبی مشرق جو نبی مغرب جو نبی امام جو نبی عدیل جو نبی شہید جو نبی رازن جو نبی عربن جو نبی اجمن جو نبی نور جو نبی نار جو نبی محقق جو نبی مدقق جو نبی مفسر جو نبی عالم جو نبی طالب جو نبی قارن جو نبی محمد مصطفی جو نبی جو نبی کہ اللہ والے عجیب جملہ چایا تو سبحان اللہ شاجو بھی تو سد سرا انا درس شروع ہن تقریر ہے شاجو بھی تو سد سرا چرا چاہے مجھے کن لورا چرا چاہے مجھے کن لورا شاجو بھی تو سد سرا شاجو بھی تو سد سرا چرا چاہے مجھے کن لورا چرا چاہے مجھے کن لورا تھیو بھی شیر نا دیا جو اتھن جد رات کو بھی جو سبحان اللہ نظر کجا اللہ اکبر کبیرا پاک نبی امام الانبیاء محمد مصطفی ابو بکر دیلا جان گھریا عمر دیلا نہ گھریا عثمان دیلا نہ گھریا علی دیلا نہ گھریا ان امت دیلا جا گھریا جون سبحان اللہ نظر کجا ماں باغن میں چوں بورا دیا سائیں مفتی داؤد شاہ ما گیا حکم کیا شان علی دے گالائے جو پتہ دو ایرو گھر علی جو مقام بیان نہ کرنا دے اسا حضرت علی کے بھی منن وارا اور سبحان اللہ نظر کجا جتنے ابو بکر نے کمالا ماں بادر میں چوبورا دعا نبی پاک محمد مصطفی صلی اللہ علیہ وسلم تمام سارے اوے نبی ملیا جمال بھی مجھے محمد میا کمال بھی مجھے محمد میا جلال بھی مجھے محمد میا ماں بادر میں چوبورا کہ ابو بکر نے کمالا حالانکہ کمال یہ
تمودي محمد جوا عمر میں کمالا عثمان میں کمالا حضرت علی میں کمالا علا کے کمال تمودي کریم محمد جوا اتو تاں حضرت علی جو ان میں کمال سمجھایا ایکڑو رسائی آ حضرت علی نو مرتیا شیر خدا رضی اللہ تعالی عنہ دے آیا علی قربان ونیا ما سوال کھنی آیا علی ما وچ ہو گیا ہے راجو ہو گیا ہے علی جگر ماگے تو سوال میں بھار آئے ہوئے محمد نبی جو کلمہ پڑھندو ما ہے اللہ دا علی دو فرمائے پر سوال کیڑا کندو تو علی علی تو نے تو دو قربان علی تو دے علم تو قربان علی تو دے علم تو قربان علی تو دے عاجزی تو قربان علی تو دے قرب قرب باری تو قربان علی تو دے سیرت تو قربان علی تو دے سورت تو قربان اللہ دا علی نو تے آ شیر خدا رضی اللہ تعالی عنہ عیسائی کے تو دو دو پر سوال کیڑا کندو تو عیسائی تو دو دو علی تو دے تمام محمد قرآن ملو قرآن مل کے رب تولا دا ایکو جہنم تولا ایکو جنت تولا مان جو جو اسی پاجے قرآن میں بھی فرمایا فرمایا لا یستغی اصحاب النار واصحاب الجنة اصحاب الجنة هم الفائزون مہمان جو جے کہ اللہ عظیم طعام کھائیں عظیم کھادا کھائیں علی بھلا یا اللہ تبارک وتعالیٰ مانی تاوی پچڑائیں یا اللہ تیار کرے رکھیا علی کو جتن نو قربان ونیا حضرت علی نو فرمائے یا مانی اللہ تبارک وتعالیٰ تیار کرے پچڑائے سنگارے رکھیا عیسائی تو دو تو علی قربان ونیا یا مانی تا تھپ ہنی وی نی یا تا دارو دی دی وی نی حضرت علی جو علی میں جوارو بجا حضرت علی تو فرمائے جتا تو پائے دارے مانی پچائی جا یا پائے بھی تلیا اصل کو بنائی ہے نہ تھتی جیا نہ تھت جیا اللہ کو شاگویا سبحان اللہ حضرت علی علی دو سوال کندو جو علی مجھے جو بھی سوال جے کیو سوال جے پکی زمین تا اڑوی کرے میرے مٹھے دی دعا کترو بھی مٹھے اڑوی دی دعا پر پکی دی نظر زمین میں ہوندی ہے علی ماں ملو کیڑا مسلو کیڑا ماجرا کیڑی ہے حضرت علی دو فرمائے پکی اڑوی کرے کترو بھی بلندی تے دی دعا نظر پکی دی زمین میں ہوندی ہے تماں سا کے سب کے دی دعا کترو بھی مٹھے ونا حضرت علی جو سوال کندو جو علی بلا جنت میں پانی تا ملنا جے پانی تا ملنا جے مانی تا ملنی جے مانی تا ملنی جے بلا جنت میں پیشاب لگدو یا نا پاخانو لگدو یا نا حضرت علی تو فرمائے جنت رب کریم جی پاک جایا علی پانی پیو پیشاب نہ لگے نا ممکن ہے پانی کھاؤ پاخانو نہ لگے نا ممکن ہے وا علی تو دے مکان تو ما قربان ونیا حضرت علی تو فرمائے تے اللہ تبارک وتعالیٰ ماں جو پیٹ دے اندر گھڑا مہینہ کھارایو نارا مارے علی دا نارا مارے علی دا حبدار علی دا نارا مارے علی دا حبدار علی دا نارا مارے علی دا حبدار علی دا علی حقی دی نشانی ہے آقا علی حقی دی نشانی ہے آقا دی بیانی تو کر نہیں سکتا انکار علی دا نارا مارے کون سبحان اللہ حضرت علی نظر گجا اللہ اکبر کبیرہ حضرت علی مردنا شیر خدا رضی اللہ تعالی عنہ تو دعا تو کہ بلا اللہ تبارک جہان میں پانی ملیا
الله تبارك وتعالى كري باترو ركيني هتي بي رب دو نظام بجنة بي كريم رب دو نظام جون سبحان الله انا سوال كندو بيو علي جبا تما نماز پڑندا بيا ركو بي هكڑو قيام بي هكڑو تسجدا تا دے کرے تحتيا بچا دے کرے حضرت علي تو فرمائے جڑے سجدے نہیں کرے رب جي تعریف کرنا پھر سجدو تما سانگے سبق ديندو تھيا بي زمين ما ولكن يقولون ان الناس يقولون ان